نعرہِ حیدری نعرہِ غوثیہ سرکار کی آمد مکی کی آمد مرشد کی آمد رہبر کی آمد نعرہِ حیدری ابلا تقید محسن اہل سنت سرمائے اہل سنت خطیب ذیشان حضرت علامہ مولانا قاری حافظ محمد بن نبیل رضوی نقشبندی صاحب سے گزارش کروں گا قائم اور اپنے نورانی بیان سے ہمارے قلوب و ذہن کو منور فرمائیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم يجدك يتيما آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما محبت کے ساتھ پڑھیے الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلوۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین مولا يصلي وسلم دائما ابدا على حبيبك خير خلق كلهم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولا يصلي وسلم دائما ابدا على حبيبك خير خلق كلهم بندہ پروردگار امت احمد نبی دوست دارم چار یارم تابا اولاد علی مذہب حنفی ادارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ غربلی صدیق اقص حسن و جمال محمد است فاروق ذل جاہو جلال محمد است عثمان ضیاء سمع کمال محمد است حیدر بہار باغ خصال محمد است گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما گنج بخشی مشہور ہے سخی آپ کی کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم اللہ جل جلالہ وعظم شانہ و تمام برہانوں کے حمد و ثنا کے بعد حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد میرے عزیزان محتشم سب تو پہلے تحسین اور میں اللہ تبارک تعالی دی ذات دا کروڑوں ہاں شکر ادا کرنی ہے کہ خالق کائنات نے سانو اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دی مبارک دنوں دے اندر خالق کائنات نے اس نعمت عظمہ دا شکر ادا کرن دی توفیق عطا فرمائی ہے جڑی نعمت خالق کائنات نے ساڈے جیسے گناہگاراں تے عطا فرمائی ہے میرے عزیزان محترم اے مقدس محفل اے سرکار دا ذکر جو کچھ جس انداز دے نال سنے گا جس اخلاص دے نال سنے گا
جس عشق اور تڑپ دے نال سنے گا او اسی طرح اس بندے نوں خراب کرے گا۔ ان دی مثال انج ہے، بندہ کسے استاد دا کم کردا ہوے نا تے او پھر کم شگرد بہت زیادہ ہوے تے کم استاد دا ایک ہوے تے او سارے شگرد اپنے استاد دا کم کردے نے تے کوئی ایک ایسا طالب علم ہوندا ہے یا ایسا شگرد ہوندا ہے جو اس کام نو بڑے اچھے انداز دے نال بڑی محبت دے نال بڑی عقیدت دے نال بڑے ادب دے نال کردا ہے تے استاد اونوں دیکھن خوش ہو جاندا ہے یار سارے طالب علم جناب اس بندے نے بڑی محبت دے نال کہ یار میرے استاد نے میرے استاد نے میرے رہبر نے میرے ماں باپ نے تے جدو استاد دی نظر پیندی نا اس تے تے پھر استاد کہندا ہے یا اللہ اس بچے نے جس طرح استاد سمجھ کے ادب تے احترام نو حد نظر رکھدے ہویا اور عشق دے نال تڑپ دے نال کام کیتا ہے مولا اپنے محبوب دا صدقہ اس بچے نو کامیابی عطا فرما۔ استاد دی بس دعا دین دی دیر ہوندی ہے رب اس بچے دے اللہ اکبر قربان جاؤں سب معاملات خالق کائنات دا کوئی طالب علم دے سارا دے وچ بیٹھن والا سی سارا دے وچ پڑھن والا سی ایک وقت آندا ہے کوئی جس نے استاد دا احترام تے ادب تے بڑی عقیدت نال عشق دے نال کم کیتا او جناب اونچائیاں تے تے جنہاں نے بس میرے نال گنے جلدی نال کیتا جناب نہ سوچیا بس ہے کہ سن چلو استاد نے کہیا یار میں ناراض نہ ہو جاواں تے یار دوسرے بھی کردے میں بھی کر لواں وہ کر کے جناب چلے گئے لیکن خرات انہیں لئی میرے مصطفیٰ دے غلاموں حضور دے میلاد وچ آنے والے وہ خالی کوئی نہیں جاندا سرکار دا ذکر ایسا ہے حضور دا میلاد ایسا ہے ایتھے ادنا تو ادنا بھی آوے وہ بھی خالی نہیں جاندا اے تے میرے حضور دا ذکر ہے ایتھے اگر غیر مسلم بھی آوے تے رب اس حضور دا ذکر ہے مصطفیٰ دے غلاموں جس محبت دے نال عقیدت دے نال سرکار دا ذکر سنو گے رب اسی طرح اپنا خاص کرم تہاڈے تے فرمائے گا میرا کم سی تانوں سمجھانا میرا کم سی تانوں دسنا ہن تسی اپنی او اپنی عقیدت تے محبت دے نال عشق دے نال جس طرح محبت اور عشق کرو گے جس طرح سرکار دا ذکر جھوم جھوم کے سنو گے رب اس طرح اپنی رحمتاں تے اور کرم نوازیاں دی بارشاں فرماتا جائے گا۔ میرا مصطفیٰ دے غلاموں میں اج پیارے بی علیہ الصلوۃ والسلام دا بچپنا پیارے بی علیہ الصلوۃ والسلام دیاں یاداں جڑیاں اماں حلیمہ سعدیہ دے نال گزریاں جو بیان اور دسنا ہے کہ جدو پیارے بی علیہ الصلوۃ والسلام حضور جدو تشریف نہیں لے آئے سن تو کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو علی دنیا تک تشریف نہیں لے آئے سن تو ادو انسان دی کی حالت سی ادو انسان نو کی سمجھا جاندا سی ادو انسان دی کوئی ویلیو نہیں سی آقا آقا ہوندا سی تو نوکر نوکر ہوندا سی بس بادشاہ بس اس دی ویلیو سی اس دی بادشاہی ہوندی سی تے جڑے تھلے ہوندے سن انہاں دی کوئی اوقات نہیں ہوندی سی جے دل کیتا تے رکھ لیا دل کیتا تے ٹھڈا مار دیتا لیکن سن میرے مصطفیٰ دے غلاماں جدو تیرے تے میرے لجپال نبی کریم آقا صلی اللہ علیہ وسلم جدو حضور تشریف لے آئے جو تو لجپال نبی کریم آقا صلی اللہ علیہ وسلم دنیا تشریف لے آئے تے پھر حضور نے دسیا بے او اللہ دے بندیو بادشاہ بھی بندہ ہے تے جیڑا نوکر او بھی بندہ ہے بادشاہ بھی رب دا ہے تے جیڑا اس دا نوکر او بھی رب دا ہے اے نہیں کہ بادشاہ زیادہ رب دا قریب ہوندا ہے تے نوکر تھوڑا قریب ہوندا ہے فرمایا نا نا بادشاہ بھی اوناں قریب ہوندا ہے جنہ نوکر قریب ہوندا ہے۔ میرا مصطفیٰ دے غلاموں پیارے بی علیہ الصلوۃ والسلام جدوں حضور تشریف لے آئے نا تے پھر انسانیت دا پتہ چلیا
کہ انسان کی چیز ہے پھر پتہ چلیا کہ اس سونے نے جو پان لبی دی امت دی شان کی ہے پھر پتہ چلیا مصطفیٰ دے غلامہ دا مقام کی ہے جی آقا ہووے تو مصطفیٰ دی گدائی کرے رب ہور استعدا فرماندا ہے جی اگر خادم ہووے تو مصطفیٰ دی غلامی کرے تو پھر رب اور کرم فرماندا ہے میرے مصطفیٰ دے غلامو جدو لجپال نبی کریم آقا سلام حضور دنیا تے تشریف لے آئے تو حضرت علی ما سادیہ فرمانی نے مصطفیٰ دے غلاموں جدو حضور تشریف نہیں لے آئے حالات کس طرح سے اس بنی سادے علاقے دے اندر کسے دے گھر لنگر ملدا سی تے کسے دے گھر لنگر نہیں ہوندا سی یعنی کسے دے گھر روٹی لبدی سی تے کسے دے گھر روٹی لبدی نہیں سی اے وقسی آپ فرماندے جدو پیارے بابا علیہ الصلوۃ والسلام دی ولادت باعث دا ظہور جدو قریب آیا آپ فرماندے انہوں قریب دنوں دے اندر اتنی قحط سالی پڑ گئی کہ جناب تین تین دن تک عورتاں پتے کھا کے گزارا کر دیا سن جدو اس بنی سعد علاقے دے اندر پتے بھی ختم ہو گئے آپ فرماندے نے جدو پتے بھی ختم ہو گئے تے انہاں عورتاں نے پھر دریا وال رخ کر لیا جدو دریا تے پہنچیاں تے دریا دے کنارے تے جڑے پتے سن انہاں نو کھا کے گزارا کیتا حضرت علیمہ سعدیہ فرماندی نے مصطفیٰ دے غلاموں جدو لجپال نبی دی ظہورت دا پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دا نور دا وقت قریب آیا تے آپ فرماندی نے میں ہر وقت اللہ دا شکر ادا کردی رہی میرے تے اس وقت بھی آیا کہ میں ایک ایک ماں بھی بھوکھی رہی ایک ایک ماں بھی پیاس نوں برداشت کیتا لیکن اس دی ذات دا شکر ادا کیتا اللہ رب العزت دی ذات دا شکر ادا کیتا صبر دا دامن تھام کے رکھیا صبر نہ چھڈیا آپ فرماندی نے ایک دن میں بے ہوش ہو گئی بھوک برداشت نہ ہوئی پیاس برداشت نہ ہوئی آپ فرماندے جدو میں بے ہوش ہوئی نا اکھ لگ گئی اپنے ویڑے دے اندر بیٹھیاں فرماندے جدو اکھ لگی تے قسمت جاگ اٹھی اللہ اکبر قربان مار مصطفیٰ دے غلاموں تیرے تے میرے نجب پال نبی دی امی جان علی ما سادیہ فرماندیاں نے او مصطفیٰ دے غلامو جدو لجپال نبی دا نور دنیا تے تشریف لے آیا جدو آمنا دا چلے آ گیا آفوانی نے میں بیوشو کے کر گیا جدو گریا فوانی نے ایک نور والا شخص سونے سونے چرے والا سفید لباس والا پیارے پیاریاں زلفا والا میرے کھولا کے میرے بازو نو پکڑ کے لاندہ کہندا علی ماں اٹھ کھڑی ہو کی ہو گیا عرض کر دیے سونیا کی دساں کئی دن گزر گئے نے بھوک تے پیاس دے نال میں گزار دی رہی ہاں اللہ اکبر قربان جون برداشت نہیں یا سونیا جسم دے اندر کمزوری توانائی پیدا ہو گئی ہے اللہ اکبر قربان جو آپ فرما دیو ان نے بزرگ نے بازو پکڑے فرمایا او غنیمہ آج تین میں او پانی پلاواں گا آج تین او میں شراب کراواں گا جدو تو پیویں گی تیریاں ساریاں بھوکا پیاسا ختم ہو جان گیا حضرت علی ماں سادیہ فرماندی نے انہاں بزرگ نے میرے بازو تو پکڑیا پکڑ کے لے کے گئے فرماندی نے جدو لے کے گئے ایک نہر چل رہی ہے جس دا پانی جناب دودھ تو بھی زیادہ سفید ہے شاید تو بھی زیادہ مٹھائے آپ فرماندیاں نے جدو اس شخص نے اس سفید اس داڑی والے اس بزرگ نے خوبصورت چہرے والے نے جدو او مینو پانی دا پیالہ برک دیتا ایک پیتا فرماندیاں نے جدو ایک پیتا میرے جسم دے اندر انج لگدا ہے جویں رب دیاں رحمتاں تے برکتاں دی بارش ہو گئی ہے بزرگ فرماندے نے حلیمہ اور پی لے آپ فرماندے نے دوسرا پیالہ پی لیا تیسرا پیالہ پی کے عرض کیتی سونیا ساری زندگی اے جڑا پانی پی لیا ہے پیاس نہیں لگے گی بھوک نہیں لگے کیونکہ اے پانی بڑا عجیب سی پانی بڑا نورانیت والا سی
تے او بزرگ فرماندے نے حلیمہ صاحب یہ پانی واقعی بڑا رحمت تے برکت والا سی اس نہتا نہر حیات ہے جڑا بندہ اس پانی نو پی لے او دوبارہ زندہ ہو جاندا ہے اور روز محشر دن اللہ تبارک تعالی حضور دے غلام جڑے گناہگار ہون گے تے جڑے دوزخ دے اندر ہون گے خالق کنات انہاں نو نکال کے اس نہر حیات دے اندر غوطہ لگائے گا جدو غوطہ لگائے گا تے او لوگ اسی طرح جی ہوں نوجوان زندگی عطا فرمادی آپ فرمادے نے کہ جدو اس بزرگا نے مینوں پانی پلایا تے کہندے نے حلیمہ سادیا ہن اے وی سن لے کہ تو سونے لجپال لبی دی دائی بننی ہے تو سونے آقا صلی اللہ علیہ وسلم نو دودھ پلانا ہے حضرت علیمہ صلی اللہ علیہ وسلم فرمادے کہ میں عرض کیتی کہ حضور کون محبوب تو انہاں نے بزرگاں فرمایا مکہ شریف دی وادی دے اندر حضرت عبد المطلب دے گھر ایک بچہ پیدا ہویا ہے جیڑا تمام نبیاں دا امام الانبیاء بنے گا جیڑا پورے دونے جہاناں دا رحمت العالمین نبی بن کے آئے گا دل بڑا خوش ہویا میں کہا واہ حلیمہ تو بڑی خوش قسمت ہے مقدر والی ہے اس بچے نو تو دودھ پلائیں گی آپ فرماندی نے میری آنکھ کھلی آپ فرماندی نے میں جو تو بزرگ جان لگا تے میں بازو تے پکڑ میں اپنا تا تعارف کراؤ تے دس چھڑیا کہ تانو اس واسطے اے پانی پلایا کہ تمہارے وجود دے اندر اور رب دی نورانیت تے اللہ دی رحمت دے برکتاں دا نزول ہو جائے کیونکہ تو او دودھ مصطفیٰ دی دہن مبارک سونے لج پال نبی دے بطن اطر دے اندر نو ڈالنا ہے حلیمہ سادیہ اس واسطے تینو رب نے نہر حیات دا پانی پلا چھڑیا ہے آپ مان دیئے پلان والے تو ہے کون تو کہندا پوچھن والی حلیمہ سادیہ میں تینو دسن لگا میں کون ہاں میں تیرا اوہی صبر ہاں جیڑا تو رب دا کردی ہے جس دا مرضی وقت ہے کہندی مولا تیرا شکر ہے ایک ٹائم لبیا نہیں شکر ہے مولا دو دن نے لبیا مولا تیرا شکر ہے کوئی گل نہیں مولا جی اج نہیں دیتا تے کل دے دے گا اے تیرے خزانے نے آ میرے مصطفیٰ دے غلام او بزرگ فرماندے نے ماں سادیا جان دی میں کون آپ مارے میں تیرا او صبر تے او تیرا شکر پتہ چلیا مصطفیٰ دے غلام جڑا اللہ رب العزت ہر حال دے اندر شکر ادا کردا رہندا ہے میرے رب تے صبر تے اجر پاندا ہے رب کینا فرماندے رب فرماندے او میرا صبر کرن والیا او شکر ادا کرن والیا ہن تینوں اس دا کی بدلا دیواں گا کہ بڑا اسی بڑے بڑے واقعہ دیکھے نے بڑے بڑے لوگ دیکھے نے جناب جڑے پہلے جناب سائیکل چلا دے سن جناب سائیکل تے جاندے سن کیوں گے کہندے نہ نانا قبلا دسا کی گل امیر اس واسطے ہے اس رب دی ذات نو نہیں بھولیا رب دا شکر ادا کر دے رہے ہیں صبر کر دے رہے ہیں جس طرح دا مرضی وقت آیا میرا مصطفیٰ دے غلام حضرت حلیمہ صادق فرماندے نے اے حلیمہ صادیہ کندی کیویں بسی ہے آ فرماندے نے میں صبر کیتا اللہ اکبر قربان جا فرماندے نے میں جدوں اپنا جلدی کر دے نہ کرج قسمت جاگ پئی ہے مکہ شریف دے اندر ایک بچہ پیدا ہویا ہے جڑا آن والا ہے سارا دیاں قسمتاں جگا دے وے گا تیار ہو جو مکے دے اندر بچے پیدا ہوئے نے اور سونے نے جو پان نبی دی ولادت تے اللہ نے پورے عرب دے اندر بچے پیدا کیتے جدو اعلان ہوئے نا تے بنی سعد علاقے دے اندر ساریاں دائیاں جڑیاں جناب بڑیاں امین ترین سن اور جنہ کول جناب بہت کچھ اللہ سلامت رکھے جنہ کول جناب اٹھنیاں بھی بڑیاں خوبصورت طاقتور جناب انہوں نے اپنی اٹھنیاں تو کجاوا پایا
جاوا پاک ہے تے تور پیاں تے حضرت علیمہ سادیا بھی اپ نے اپنی اٹھنی تیار کیتا اٹھنی جڑی چل نہیں سکدی جڑی لاگ سی جس تے جسم دے اندر صرف ہڈیاں نظر آندی سن گوشت نظر نہیں آدا تے حضرت علیمہ سادیا فرماندے نے حارث شاید اللہ ساڈے دل بھوا دے شاید ساڈی قسمت جاگ جاوے رب کرم کر دے تے حضرت حارث شور فرماندے نے حلیما اے تے دس بھی ایک تا اپنے کول گھر دوسرا اٹھنی تیرے سامنے ہڈیاں نظر آنی راہ چ اگر مر گئی پھر کدھر جائیں گے نہ آگے جوگی نہ پیچھے جوگی حضرت حلیما سادیا فرماندی نے اے جڑی ہستی سانو بلا رہی ہے نا او مرن نہیں دے گی او ضرور ساڈے تے کرم فرمائے گی آ میرا مصطفیٰ دے غلام حضرت علی مسعود فرمانے نے ساریاں دائیاں جدو اگے اگے جان لگ پیاں میں کہ دائیاں رک جاؤ مینوں وی نال لے کے چلو میری اٹھنی بڑی کمزور ہے شاید تہاڈی اٹھنیاں نو دیکھ کے اے وی تیز ہو جائے گی کہندیاں نے علی مسعود یا تو اپنے ول ویکھ میرے ول ویکھ اسی امیر ہیں تو غریب ہے ساری اٹھنیاں خوبصورت نے تیری اٹھنی خوبصورت نہیں ہے کیوں سانو اللہ کرانے چاہیے ساری خوبصورتی ختم کرنا چاہیے حلیمہ سادیا فرما دیا نے میری اکھاں چو آنسو آ گئے دل دے اندر لو کے عرض کمیا مولا کیسا وقت آ گیا ہے سونے آ میں تا تیرا ہر حال دے اندر شکر ادا کراں گی مولا اکی کہندیاں جا رہی نے سونے رب لیکن میں تیرے ول ویکھ رہی ہاں تو او رب ذل جلال جندا کوئی نہ بنے تو سونے آندا بن جانا ہے اللہ علیما سادیا فرما دیا نے آ فرما دیا نے میں جدو کوٹھنی لے کے چلیا دائیاں اگے پہنچ گئی عرب دے اندر چلا گیا میں رستے دے اندر ہاں جدو ادھے رستے تے پہنچے اٹھنی تھک گئی بیٹھ گئی حضرت حارث فرما دے نے علیما سادیا ویلا ہی واپس آ جا او دائیاں بچے لے کے آ جان گیا کچھ نہیں لبنا آ جا واپس آ جا جے شاید اٹھنی مر گئی تے پھر کیویں واپس آئے گی ہلے میں ساری فرمادی نے جدو عرس نے مینوں گل کیتے میں روکے ارو کیتی سونیا مدینے والے آ جے بلایا تے ہن توڑ پوچھا دے وی اللہ اکبر قربانا فرما دے نال میں روندیاں نال سونے لج پان لب دی بارگج ارضا کرنیاں او دو رب دے فرشتے کہندے نے علی ماں رولا اج تیرے تیج دا کرمون آئی اے ساریاں دائیاں تیرے تے رسک کرن گئیاں تینو ترسن گیا خاجا کدھر چلی گئی ہے او جڑا سونا لج پا لے کے آئی ہے ذرا او چہرا بدوہا تا دکھا دس نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ آ میرے مصطفیٰ دے غلام علی مسعود فرماندے نے میں جدو تے عرب دے اندر پہنچی ساریاں دائیاں بچے لے کے جناب مینو عرب دے اندر خیمہ دے اندر ملیا آ فرماندے نے جدو دائیاں میں نے ملیا ہر دے کول بچائے عرب دے سارے بچے دائیاں نے چکیو نے آ فرماندے جدو میری نظر پئی اکھاں چ آنسو جاری ہو گئے اور حارث کہندے نے آپ دے شور کہندے نے علی ماں میں تینوں کہندا سی بچہ نہیں لبنا ہے دائیاں لے کے چلیاں جان گئیاں تو میرے گل نہیں مننی اپنی مرضی کیتی ای ہن ویکھ لے چاریاں دائیاں لے کے جا رہیاں نے حضرت ماں سادیا فرما دی نے عرس کوئی گل نہیں اے مالک دی مرضی ہے او جج وے راضی ہوے میں اون دی کوئی گل نہیں جے رب ایویں راضی ہے
اللہ اکبر قربان میرا مصطفی دے غلامو جڑا رب دی رضا تے راضی رہندا اے جڑا اللہ دی رضا تے راضی رہندا اے کہندا مالک جے تو ٹھنڈے بلاوی تے تیرا شکر اے جے تو گوشت کھلاوی تیرا شکر اے جے سائیکل تے وی تیرا شکر اے جے گڈی تے وی تیرا شکر اے جے کرایہ دا مکان تے وی تیرا شکر اے سونے اپنا مکان تے وی تیری مرضی اے تو تو چاویں کر سکنا اے ساری تیری مرضی ہے اسی تیرے بندے آئے اسی تیری مرضی تے چلنا ہے حضرت کلمہ سادیا نو حضرت عارف نے فرمایا کلمہ سادیا آ جا واپس چلی اون ویکھ لیا تن میں کہندا سی نا واپس آ جا دست تن کہندا سی علی ماں کچھ نہیں لبنا سارے بچے لے کے آ جان گیا تے اپا خالی رہ جانا حلیمہ تو میری گل نہیں مننی نا چل ہن چلیے تے عزت حلیمہ سادیاں دے اکھ چ آنسو افوان دی حارس تیری گل تے صحیح ہے تو میرا خاوند ہے تیری تابے داری ضروری ہے لیکن قرض ہے چلو کوئی گل نہیں جے نہیں لبھی تے رب دا گھر تے ویکھ آئیے اتنا سفر کر کے آیا ہے تو پھر ہونے جو واپس چلی جائے گال نہیں بجھے فرمایا علیمہ سادیا فرما دینا چلیے رب کا گھر دیکھائیے تو واپس کر کے اپ واپس آ جانا ہے حضرت علیمہ سادیا فرما دینے میرے خامنے کہا چلو ٹھیک ہے بھئی اتنا سفر کیتا ہے اتنا سفر کر کے تھکے بھی ہویا ہے بھوک بھی ہے پیاس بھی ہے اٹھنی بھی کمزور ہے چلو سا نکل جائے گا حضرت علیمہ سادیا لیکن برکت اس دی آس لے کے آئی سی کہ تو اپنے بندے نو خالی نہیں مانتا سونے تیری مرضی ہے تیری مرضی تو کر سکتی ہے آپ اکھاں چ آنسو نال رو رہی ہیں تے او تو رب نے غیب وچ آواز دتی عبد المطلب جس دائی دا انتظار کر رہے سی او دائی میرے گھر وچ کھڑی ہے یا اللہ اوندا نام کی ہے رب فرمایا عبد المطلب اوندا نام حلیمہ سادیا ہے یا اللہ کتھے کھڑی ہے رب نے فرمایا عبدالمطلب میرے گھر دے سامنے ویکھ اکھاں چ آنسو جاری نے دوپٹہ اوتا کیتا ہے رنگ تھوڑا جیا پکا ہے گا تے آپ دا قد مبارک بڑا ہے او حلیمہ سادیا ہے آپ رو رہی ہیں تے پیچھے انج حضرت عبدالمطلب نے ہاتھ رکھیا ہاتھ رکھیا کیا تو حلیمہ سادیا ہے جی اس دن میں حلیمہ سادیا کیویں آئی عرض کر دی حضور میں عرب وچ بچہ لین آئی سا لیکن بچے ساری دائیاں لے کے چلیاں گئی نے تے مینوں بچہ نہیں ملیا میں رب دا گھر دا طواف کر کے انہاں واپس چلیاں تے حضرت عبد المطلب فرماندے نے بچہ لین آئی عرض کر دی بچہ کون نہیں لیندا بچہ لین تے میں آئی ایک کمزور اٹھنی دینا دی بھوکی پیاسی اس واسطے آئی ہیں کہ شاید کوئی بچہ مل جائے ساڈی بگڑی بن جائے ساڈے گھر دے حالات اچھے ہو جائیں ساڈا کھان پین چل پڑے تے حضرت عبدالمطلب فرماندے نے پھر آ حلیمہ سادیا تینوں اسی بچہ دینے فرمایا پہلے گل سن لے باپ حضرت عبداللہ دنیا تو چلے گیا نہیں ان دی ماں ہے حضرت آمنہ سلام اللہ صلی اللہ علیہ وسلم میں انہوں پالا ہے بچے دا باپ نہیں ہے تے حضرت حلیمہ سادیا رضی اللہ تعالی عنہا آپ فرما دینے حضور کوئی گل نہیں اللہ اس دے صدقے سانو رزق عطا فرمائے گا رب کریم ساڑے حالات بدل دے گا حضرت حلیمہ سادیا آپ فرما دینے حضور اگر
فمائے جا کے کر لو آ میرا مصطفیٰ دے غلام عزت علی ماں سادی رضی اللہ تعالی رب دے گھر دے طواف کر دے کر لے او کہ عرض کر دی نے سونیا کیڑا شان شاہ ہے کتنا کریم ہے جے بچہ دتا ہی تے باپ نہیں ہے اللہ اکبر کروا جا تے کعبہ شریف تو آواز آندی ہے او علی ماں سادیا او زندہ باپ نہیں ہے او کوئی عام بچہ نہیں ہے او نبیاں دا امام الانبیاء او نبی مختار احمد مجتبی جنہاں دا کوئی نہیں ہوے گا عام نہ دا لال نہ دا بن جائے گا اللہ اکبر قربان اللہ میں سادیا فرما دیا نے میں اپنے خامد کو آ کے مشورہ کیتا میں کہیا بیٹا تے مل گیا بچہ تے مل گیا لیکن باپ نہیں سر دیے ظالما سادیا جدو عرس کے عرس کہندے نے حلیما جے باپ ہوندا تے باپ کچھ اور دیندا ہے باپ دی محبت انداز کچھ اور ہوندا ہے جن گھر بیٹا ہووے باپ جتنی خوشی کسے نہیں ہوندی نہ چاچا دے سکتا نہ تایا دے سکتا جے اگر بچے دی خوشی دے اندر دینا تے باپ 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 کیونکہ باپ نے زیادہ خوشی ہوندی ہے اور عرب دے اندر اے رواج سی جے بچے پیدا ہوندے سن اس واسطے بچے دے اندر ایک تا پنڈ دے اندر بچوں دی آب ہوا جدو انہاں نوں لگے گی انہاں دا جسم مضبوط ہوے گا ہڈیاں مضبوط ہون گیا دوسرا اے سی کہ عرب دے اندر وہ تائیاں آدی سن جڑیاں غریب ہوندی سن جڑا محنت مزدوری کرن والے ہوندی سن نظرانہ ملتا سی انہاں نوں پیسے ملتے سن جس جس بادشاہ دا بچہ لے کے جاندی سن جس جس قریش مکہ دے سردار دا بچہ لے کے جاندے سن او قریش مکے والا سردار اس دائی نوں راضی کر کے بھیجدا سی اس واسطے عرب دے بچے جڑا نا کوئی گل نہیں جب باپ نہیں رب تا ہے نا اللہ اکبر حضرت علی مسعود فرمانے میں کیا پھر حارث تو ایک خامے چ رک تے پھر میں چلیا حضرت عبد المطلب نے ایڈریس دسیا گھر بتایا حلیمہ سادیا اے گھر ہے میں قریش مکہ دا سردار میرا نام عبد المطلب ہے جن کو کوئی پوچھے گی تینوں دس دے گا حضرت علیمہ سادیا فرماندیاں نے میں رستے چ نال روندی جانی ہاں تے نال عرض کردی ہاں مولا تیری کریمیت قربان کر تو اپنے بندے دا بڑا صبر دیکھنا مولا کوئی گل نہیں تو میرا صبر دیکھ میں ہی تیری بندی ہاں کیویں تو راضی ہے میں بھی اونج راضی ہاں اللہ اکبر قربا جان میرا مصطفیٰ دے غلام عظیم علی ماں سادیا فرما دیا نے او لج پان لپی دی دوانا جو دو میں تیرے مصطفیٰ تے پہنچیاں اندر دا خونی اندر آواز دی اندر دسخت دیتی آواز ہے کون ہے کہہ دیئے میرا نام علی ماں سادیا ہے فرما دیا علی ماں سادیا کتنی دیر ہو گئے تیرے اندر انتظار کر رہی ہیں حلیمہ سادیا رب دی طرف آواز آ رہی ہے او آملا کسے نو بچہ نہ دے بھی اس بچے دی تائی جس دا نا حلیمہ سادیا ہے اے انو بچہ دینا ہے انہیں پالنا ہے ان دی میں بگڑی بڑھانی ہے حلیمہ سادیا فرمانے میں گندے اندر داخل ہوئی یا داخل ہو کے حضرت آملا دی بارگاہ کیتی سونے او تاڈا لخت جگر کدھر فرما دیا نہیں ماں ساریا او کمرائی اتے نام لیا دا چین بیٹھا اللہ اکبر قرآن صلی اللہ علیہ وسلم فرمایا دروازہ کھولیا کھول دی گئیا انج لگی ہے جی میں رب خود اتے موجود اللہ اکبر قربانی نور دی اللہ تا جاری نے حضرت امام سادیا فرما دے نے مصطفی حضور اعلی فرما دے میرے نے پال نبی نے جو دو دیکھیا نی امام سادیا ول حلیمہ میرے مصطفی ول ویکھ دیے لج پال حلیمہ ول ویکھ دے نے کہندی حلیمہ کتنی دیر ہو گئی ہے تیرا میں انتظار کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ
ختم نبوت آ میرے مصطفی دے غلام علی مسانی فرمانے نے میں لج پال نبی نو حضور نو ویکھ رہیا اج تے امنا سلام اللہ تعالی علیا آپا آ گئے اندر جدا داخلے غنیمت سکھدی کیوں نہیں ہے حلیمہ صادق کہندے سونے اڈا سونا ہے میں تا سونے لج پال نبی دے نور نو دیکھ رہیا ایڈیاں سونیاں نورانیاں لاٹا ایڈے سونے رخسار مصطفی دے او رخسار نے جنہاں نو رب نے قران دے اندر پڑھیا رب نے دسیا او کائنات والو میرا محبوب انجدا اے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا ياسين والقران الحكيم يا ايها المدثر يا ايها المزمل اے میرے محبوب دی شان علی ما صادق ومانے میں سونے لجپال نبی نو چکیا جدو چکیا میں لجپال نبی دے رخسار مبارک نو بوسا دتا افواں دی نے جدو بوسا دتا انج لگیا جویں تو نور پی رہی ہے اج اس واسطے ہوٹ بنائے سن کفور دے کہ تو انہاں ہوٹھاں نو میرے محبوب نو بوسا دیں تے تیرے ہوٹھاں دی ٹھنڈک جدوں میرے مصطفی نو پہنچے تے مصطفی کھڑے ہو اللہ اکبر قربان جاؤں میرے مصطفی دے غلام حضرت علی ماں سادیاں کتنی مقدر والی ہے کتنی بخت والی ہے اللہ اکبر قربان علی ماں سادی وہ مالے میں لج پال نبی نو حضور نو چکیا چک کے بوسا دے رہی ہیں حضور نو کدے کتھوں بوسا دینی ہے کدے کتھوں بوسا دینی ہے حضور مسکرا رہے نے کہندے علی ماں بڑیاں تکلیفاں دیکھیاں نی بڑا رب دا صبر کیتا ہی اس رب دا شکر ادا کردی رہی ہے حلیمہ سادیاں میں ویکھدا رہیا میرا جدو رب العالمین دے کول سا رب نے پوری کائنات دا مشاہدہ کرا چھڑیا ہے رب نے اپنا ہر ہر بندہ دکھایا ہے کون کون کس انداز اندر جی رہے حلیمہ سادیاں میں تینوں دیکھدا رہیا تو رب دا ہر وقت شکر ادا کردی رہی ہے اللہ اکبر خباج حلیمہ سر فرماندے نے میں جدو حضور نو چکیا چک لج پال نبی دی ذات نو بال لے کے نکل حضرت آمنہ سلام علیہ فرمانے علی ماں رک جا کدھر جانی علی ماں ٹھہر جا اس سونے مکھڑے والا محبوب بڑی جلدی ہے علی ماں صرف ماننی ہے حضور کی دساں کہ میں وہ محبوب مل گیا وہ بچہ مل گیا جڑا ایڈا سونا خوبصورت جس دے چہرے دے اندر نورانیت نور برس رہے ہیں حضرت آمنہ سلام اللہ تعالیٰ علیہ آپ فرمانے علیمہ اسی اس دا صحیح عوض تا نہیں دے سکا کہ جو کچھ ہویا علیمہ تل دے مانگے علیمہ صلی اللہ فرمانے نے سونی کی پوچھی دیا میں نے تا سب کچھ ہی مل گئے حضرت علیمہ صلی اللہ فرمانے نے حضرت آمنہ سلام فرمانے نے میرے بچہ بڑا بڑا سونا ہی جدو اس دی ولادت ہوئی نا علیمہ پہلے سن لے اے میرا کمر اور نور دینا بھر گیا سی آمنا سلام اللہ تعالیٰ تینوں مبارک ہوئے جڑا آن والا کوئی آم نہیں ہے نبی دا امام حلیمہ سادیہ میرے بچے دا خیال کری دور نامی اس محبوب تو حلیمہ سادیہ فرمانے نے سونے میرے دل کو پوچھو میں تا چوبی گھنٹے حضور دے کول رہا میں تا ہر وقت ہی اس رخ ودہا دے چہرے تک دی رہا گئی
میرا مصطفیٰ دے غلام ستانی ماں سنگ میں سونے لج پان لبی نو لے کے آ گئی ہوں جدوں میں خیمے دے اندر پہنچیاں حضرت حارث جدوں میں دتی حارث آ جا جلدی کر لے منٹ مار نکل چلیے شاید کوئی پتہ نہیں جی اگر پتہ کوئی نہیں جی حضرت عبد المطلب کہنا نانی ماں واپس کر دے فرمایا جلدی جلدی صبر کر لے پیچھے کوئی لے نہ جائے کیونکہ اے بچہ کوئی آن والا عام نہیں ہے اے اللہ دا پیارا نبی امام الانبیاء حضرت ماں سال بھی مانے میں جدو حارث نو فرمایا حارث دیکھ تے سہی بچہ کیڑا سونا ہے حضرت عارف فرمان دے جدو رخ ودا تو پردہ اٹھایا میں دیکھدا رہ گیا تکدا رہ گیا نی ماں واقعی رب نے اج کرم کما چھڑے آئی اور رب نے اج ساڈے بختاں لا چھڑے نے حضرت عارف فرمان دے نی ماں جلدی کرو اٹھ تے کجا واپا جناب اٹھ نی تے کجا واپا آیا ظالما صاحب فرمان دے جڑی اٹھ نی لاگر سی جناب چل نہیں سکدی جدو کجا واپا آیا جناب کجا واپا دی دیر اٹھ نی جلدی دے نال کھڑی ہو گئی کھڑی ہو کے کعبے وال منہ کر کے کہندی ہے مولا تیرا شکر ہے سونیا میں اٹھنی جنوں کوئی خاط نہیں جنوں عرب دے جناباں نے سادیاں دائیاں دی اٹھنیاں تانے دینے سنا دی ماں تیری اٹھنی کسے کم دی نہیں ہے اے بیکارے نہ کرے چل نہیں سکدی ہے اج دی مولا تیرا کج شکر ادا کراں میں تو میرے اوتے او سوار بٹا رہے ہے جڑا نبیاں دے امام الانبیاء حلیمہ سادیا چکے ہیں میرے نج پال نبی نو اٹھنی نے گردن جھکا کے حلیمہ سادیا دے قدم چبک کہندی حلیمہ اج میری بھی قسمت منا چھڑی ائی اپنی بھی قسمت منا لئی ائی اللہ اکبر قربان جا حلیمہ صاحب ماں نے جدو اٹھنی دے روار ہویا جڑی اٹھنی چل نہیں سکدی جدو مصطفی حضور سواروں نے اٹھنی دیاں ہڈیاں غائب ہو گئیاں گوشت ہی گوشت نظر آیا ہے اٹھنی دی رفتار بدل گئی تیزی دے نال جا رہی ہے جدو علی ظالمہ صاحب فرمانی نے جڑیاں دائیاں میں تو پہلے چلیاں سن رستے دے اندر جدو ملیاں میری اٹھنی کراس کر گئی ہے تو جواب دینی علی ماں وہ کی کر کے آئی ہے تو تا گئی سیاں خالی تیرا رنگ ہی بدل آیا تیرا جسم اٹھنی بھی بدلی ہوئی ہے اٹھنی تیرے کمزور لاگر ہڈیاں نظر آن دیئے سب یہ تو ساری اٹھنا لے بھی سونی خوبصورت کی کیتا ہی اور کس گھر چ اٹھنی لے کے آئی ہیں تے حلیمہ صاحب فرماندی نے اٹھنی دا کمال نہیں اے کمال ہے ودھا دے مٹھڑے پہ آمیر مصطفیٰ دے غلام ظالمہ سادی نے اج مصطفیٰ نے چکے گیا او دائیو میرا کمال نہیں ہے کمال اس محبوب دائے جنہوں میں چکے آئے ہوئے دائیں گلی ماں کون لے علیمہ صاحب ماندی نے پچھن والیو جنہوں کہہ کے چھڑ کے آیا سن باپ نہیں ہے اس باپ دا بیٹا ہے جنہ نام محمد مصطفیٰ اللہ اکبر قربان جا میرے مصطفیٰ دے غلام جو دو فرمایا اس رخ نو دیکھو گے تے دیکھا نہیں جائے گا اللہ اکبر قربان جا میرے مصطفیٰ دے غلام مصطفیٰ ماں سادیا آپ ماں دیئے نے تسی نہیں دیکھ سکدیاں نے ایتا سونا محبوب ایتا سونا لجپال نبی ہے اے بچے دی نورانیت تیرے کول تکی نہیں جائے گی کہ چلو کوئی گل نہیں علی ماں جیویں تیری مرضی ہے حضرت ماں سادی بھی ماں نے میں کر دی اندر ماں دی جتھے جتھے میں جا رہی ہاں جتھے جتھے پیر لگ دے نے اوتھے اوتھے سبزا خدا جا رہے ہے ظالمہ صاحب ایمان دے جت جت میری اٹھنی جاندی ہے کتو آ جاندی علیمہ تینوں مبارک ہوئے واہ واہ علیمہ اج تیرے تے کرم کمایا جانا ہے
حلیمہ تینو کوئی جاندا نہیں سی کوئی دیکھنا بھی گوارا نہیں کردا حلیمان دنیا تینو ترسے جی حلیمان ہن دنیا تینو ترسے گی جڑے دنیا تینو ویکھنا پسند نہیں کردی بلی سادے لگے نفرت کدے حلیمہ ترسن گے حلیمہ کدو آئے گی ساڈے گھر حلیمہ کدو آئے گی حضرت حلیمہ صاحب فرماندے نے میں جدو حضور نوں گھر لے کے آئی نا آپ فرماندے نے او کلی جس دے اندر جناب کوئی رونق نہیں سی او بکریاں جڑیاں بھوکیاں پیاسیاں بیٹھیاں سن انج لگدا اج دی مہمان ہیں فرماندے نے بکریاں کھڑی ہو گئی در دیوار جناب انج لگ رہی ہے کہ جویں جناب در دیوار چل کے آ کے میرے کول ہن اس بچے نو لے لین گے فرماندے نے بکریاں جدوں ویکھیا نا مینوں تے ساریاں دوڑ کے آ گئی تے میرے قدماں چ بیٹھ گئی بکرے نے دسیا حلیمہ تو بڑی خوش نصیب ہے اج اس محبوب نے لے کے جند سچے اللہ نے پوری کائنات نہیں سجا دی حلیمہ تن مبارک ہوے تو بڑی خوش نصیب ہے جند سچے رب نے پوری کائنات نو اس تا عطا فرمایا آ میرا مصطفی دے غلام حلیمہ صاحب فرمانے جڑی بکریاں دودھ نہیں دے سکدی سن فرما دے جو دے میرے پیر چ بیٹھیاں نے تھنا دے اندر دودھ جاری ہو گئے ایک برتن بردن ختم ہو جاندے دوسرا برتن ختم ہو جاندے مہمان دے کر دے سارے برتن بھرنا تو دو ختم نہیں ہے آندھی گواڑے نے کہیا آ جاؤ اج حلیمہ دے تیرے دروازے تے خراب مصطفیٰ دا دروازہ کھل گیا ہے اعلان کیتا حلیمہ سادیا دی بارگاہ چا جاؤ جتے کول دودھ کو نہیں لے جاؤ ساری حلیمہ تیرے کول تا کچھ ہے نہیں سی حلیمہ کی کر کے آئی ہیں تیری بکریاں دودھ نہیں دے سکدیاں سن انج لگدا سی اج مر جان گے حلیمہ کی کیتا ہے فرمایا میں کچھ نہیں کیتا اس سونے محبوب نے اس کیتا میں کچھ نہیں ہے سونے آن والے دا ہی کمال ہے اللہ اکبر خدا جان حلیمہ صاحب فرمانے حضور نو میں بڑے جناب اپ فرمانے سارا سارا دن ساری ساری رات میں سونے نو ویکھدی رہندی ساں فرماندی نے میں گھر دے جدوں کام کاج کردی سن جدوں جڑی چیز پکڑی سن او وی چیز کہندی حلیمہ چھڑ دے سنگ اسی اپے کلا تو مصطفیٰ نو ویکھ تو لج پا نبی دی ذات نو لوریاں دے حلیمہ ساری فرماندی نے جدوں بنے ساد علاقے اندر جناب جناب گل پھیل گئی حلیمہ ایک بچہ لے کے آئی ہے بڑا سونا بڑا خوبصورت جن دے آن دے نال جناب بنی ساد کات سالی ختم ہو گیا ان کرم سب صداب ہو گئے جنگل ہرے بھرے ہو گئے نے او دائیاں کہندی نے حلیمہ پہلے تو ہر گھر جاندی سی انہاں آندی نہیں گے حلیمہ فرماندی نے میں کھنجیا وا مینوں کوئی آن نہیں دیندا میں جند کول آ گئی ہاں اے ذات او ذات جڑا اک واری آ جاوے تے میرا رب ماندے نے سونیا کرو تیرے فدا یا اللہ ایک جان نہیں تو لکھاں وی جاناں دیویں نا او وی جاناں تیرے محبوب چھڑے ایڈا مزہ تیرے محبوب دی محبت وچ فرمان دین کرو تیرے نام پہ جا فدا نہ بس ایک جا دو جا فدا کرو تیرے نام پہ جا بس ایک جہاں دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کیا کروں کروڑوں جہاں نہیں
دادی بکری کیوں چکی سی اللہ اکبر قربان میرے مصطفی محمد نے مانا ماں کوئی گل نہیں بکری چک لی تے پھر کی ہویا جائے گی ظالم مصطفی دی نا سنیا بکری شیر کھا جائے گا چیر پھاڑ جائے گا او جانور کس نے چلے گا میں نام می جان اے بکری جے میری ہے تے پھر شیر نہیں کھائے گا اللہ اکبر قربان جو ظالم سادی رضی اللہ تعالی عنہا جدو جو حضور نے فرمایا امی جی چپ کرو میں بکری لے کے دوں گا صبح میرے نال چلنا بکری میں تنو لا کے لوں گا اوہی بکری آئے گی جیڑی میری بکری ہے میرے مصطفیٰ کو آواز دے علی ماں سادی رضی اللہ تعالی عنہا حضور دے نال چلیا نے جنگل دے اندر چلے گئے میرے مصطفیٰ نے امی جی جی اجازت ہوے تے میں آواز دیواں شیراں نوں فرمانے پتر شیر کیا تیری آواز تے آ جان گے فہمی جی تسی اجازت دے سی نا تسی حکم فرماؤ شیر کی تسی حکم کرو گے تے اے جنگل دے سارے درخت آ جان گے زلیما صرف میں اجازت ہے آ میرا مصطفیٰ دے غلام میرے لجب پانے فرمایا او جنگل دے شیرو میرا حکم ہے سارے اج میرے کول آنا ہے جنگل دے سارے شیر آ گئے جدو قریب آیا زلیما سادیاں ڈرن لگ گئیاں میرے لجب پانے فرمایا ماں ڈرنا اے سارے شیر تیرے غلام نے میرے لجپال نے میری جو دو حکم فرمایا نا شیر سارے آ گیا جن فرمایا بے شیر سارے آ گئے ہو اک حضور ایک شیر ہے جنوں 80 سال ہو گئے او اس غار دے اندر بیٹھا ہے میں او کیوں نہیں آیا فرمایا بلا کے لے آؤ جو شیر آیا نا بڈا شیر سی حضور دے قدم وچ آ کے سر رکھ کے حضور دے جدوں اللہ قدماں نوں چومیا چوم کے اکھا چاہاں سنے شیر دے کہنے سونے ہیں 80 سال ہو گئے 80 سال ہو گئے سونے ہیں تیرے دیدار نو ترس دے ہویا کہ کدو وقت آئے گا کدو دن آئے گا میں ہوں محبوب دیکھا گا جنیا رب نے ترا دے اندر شانہ بنا فنا از کتی یا رسول اللہ میں جنگل دا بادشاہ سی تے اس جنگل دے اندر عیسائی سونے تورات پڑھ کے تے تھوڑی شانہ بیان کر رہا سی تے نالے او دس رہا سی او نبی آئے گا جس نبی دے آن دے نال پوری کائنات اس نبی دی تابے داری کرے گی عرض کیتی یا رسول اللہ 80 سال ہو گئے صرف تارے دیدار واسطے بیٹھا میرے لیے جپال نے فرمایا میری بکری چکنی سی عرض کیتی میرے لجے فرمایا پھر بکری واپس کر ہن ویکھ لیا اج کیتی سونے ہن ویکھ لیا ہن میں اوتھے ہی کہندے نے بزرگ فرماندے نے اس فرماد اوتھے شیر نے پھر اللہ دی باز کیتی مولا ہن میں زندہ رہنا نہیں چاہنا ہن میں ویکھ لیا مصطفیٰ نو ہن میں او مکھ ویکھ لیا جس مکھ ودھانو تکن واسطے ایتھے پوری دنیا ترستی رہ گئی ہے لیکن نصیب اس نے مصطفیٰ دے دار ہویا ہے جن تے میرے مصطفیٰ دے غلامو اے تے میرے مصطفیٰ دی شان ہے اے انشاءاللہ اگلے جمعے زندگی رہی تے انشاءاللہ ساری گل زندگی دی انشاءاللہ تے انشاءاللہ جمعے والے دن اس تے انشاءاللہ کے بیان شروع کران گے اور انشاءاللہ اللہ دے فضل کرم نال تھاری دعا نال اس محلے دے اندر اسی جگہ تے انشاءاللہ جدوں محفل پاک ہوگی انشاءاللہ تصاد کران گے تے پھر انشاءاللہ سونے مصطفیٰ دے کمالات انشاءاللہ بیان کران گے اللہ تعالی دی بارگاہ دعا کے خالق نا تہاڈی میری حاضری اپنی بارگاہ میں قبول ہو فرمائے اور اللہ تعالی تانو تے مینوں سونے لجپان دے جوڑوں مبارک دا صدقہ اللہ حضور دی سچی محبت نصیب عطا فرمائے اور اس کے مصطفیٰ چ اللہ جینا بھی نصیب عطا فرمائے اور اس کے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اللہ مننا نے نصیب عطا فرمائے وما توفیق اللہ باللہ العلی العظیم سبحان اللہ ماشاءاللہ سامع کرم بلا تخیر فخر القرآن عظیمۃ القرآن حضرت علامہ بالمقاری غلام حسین حسینی صاحب سے گزارش کر چکے ہیں اور اللہ کے پاک کلام کی تلاوت فرمائیں بسم الله الرحمن الرحيم أتقوا
you
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر المستقيم صراط الذين أنعمت عليهم
صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين. سبحان الله ما شاء الله سب سلاطین آدم اپنی جگہ ہے مدینے کا سلطان اپنی جگہ ہے بدلتی رہی آسمانی کتاب محمد کا قرآن اپنی جگہ ہے تو بلا تخیر بھائی عمر صاحب سے گزارش کروں گائیں اور حدیہ کلام بھی شرمائے سبی دوست مبک صدر السلام پڑھیں صلی اللہ علیہ سامل کے درود پاک پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم عليك يا حبيب الله سبحان دو یار دیوانے دا سبحان اللہ دو یار حسنین دے نانی دا اجری نو وسا جاوے لگیاں نو نبا جاوے اجری نو وسا جاوے لگیاں حاضری ختم کر دوں گا میں پڑھ رہا ہوں کلام نیو کلام آیا ہے تو میں پڑھ رہا ہوں ذرا آمینہ کلال بے مسا سبحان اللہ کہیے سبحان اللہ
آپ کی ابھی آواز نہیں آئی، دوبارہ کہیں سبحان اللہ. آمینہ کا لال بے مثال، شاہ خوش کسان بے مثال، آمینہ کا لال بے مثال، شاہ خوش کسان بے مثال. سیرت المدا جواب ہے، سیرت المدا جواب ہے، اور جمال بے مثال، آمینہ کا لال بے مثال، اور جمال بے مثال، آمینہ کا لال بے مثال. سارے کھڑے ہو جائے. یا نبی سلام علیک، قراندازی ہے کچھ انعام رکھے ہیں تو یہ پرچائی تھوڑی ہے جی اتنا مجمع تک پرچیاں دس بارہ ٹھیک ہو چلو جی بسم اللہ الرحمن الرحیم پڑھو جی کر سر قبلہ کر سر شیخ پرویز علی ماشاءاللہ ماشاءاللہ علی پرویز بھائی مبارک ہو جناب اچھا دوسرا بھائی پرویز کا
ماشاءاللہ بھائی سکندر جس نے ساری رات لا دیتی ہے بس گلی سجانتے ہیں اے بھیلیا اے چھوٹا علی نام ہے بڑا انعام اگے جا کے ملنا گا ماشاءاللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یہ ہمارے دوست سکندر بھائی ہیں یہ ہر سال پوری رات محنت کرتے ہیں اس بولی گلی کو سجاتے ہیں اس بچے کو اس میرے بھائی کو ماشاءاللہ جی ماشاءاللہ Stand for a card. Samina Mohsan. Samina Mohsan. MashaAllah, MashaAllah. کیا بات ہے کیا بات ہے جی دوسرا جی لال بادشاہ ایک کیڑا بھی لال بادشاہ ہے لال بادشاہ بھی کیڑا ہے لال بادشاہ کیا بات ہے جی لال بادشاہ سبحان اللہ ابو حارث صفدر علی صفدر علی صفدر علی چاچا منظور اے پرچیاں چ سارے شیخ دے نام پائے نے ماشاءاللہ جی بڑی خوش نصیبی ماشاءاللہ جناب بھائی بادشاہ لال اللہ تعالی سلام رکھے جی انہاں دی عاشقاں دی محبت ہے پیار والے نے سرکار دے غلام نے پانتن پاک دے منن والے نے ماشاءاللہ محمد الیاس چشتی محمد فیصل محمد فیصل شیخ محمد فیصل والد نام کیا جی نہیں نہیں پرویز علی والد پرویز علی فیصل والد پرویز علی فیصل گجر آج بھائی گجر صاحب آج آج کیا بات تانوی نا محمد بلال محمد بلال بلال نہیں آگا رہی اگلی پرچی نہیں محمد خالد خالد صاحب آجو نہیں نہیں اے بزرگاں دے ماشاء سہیل احمد شیخ والد غلام رسول سہیل ہے گئے نانا سہیل ہوئے تو جندہ نہ آیا ہوں دا نانا نہیں نہیں بیٹے نہیں دینے جس دا نام ہوگا اس نے ملے گا کیونکہ بھئی جس دا نہ ہے جنا محفل چھوئے گا انہوں ملے گا اور دوسرے انہوں باہ میں بیٹا ہے کوئی بھی جس دا نہ آئے گا اس نے ملے گا چلو جی صدرہ عمران
سدرہ عمران لز بیٹھے ٹھیک ہے اکیلا بیگم اکیلا بیگم اچھا بیٹھے شہدہ بی بی بیٹھے دیو جی ہور چکو نہیں نہیں نام ہی نہیں لکھا ہور چکو عمران احمد کول عمران احمد عمران احمد کول ماشاءاللہ جی واہ بھائی مووی والے سرکار دا ذکر دی مووی بنا دے رہے انعام لا جا ماشاءاللہ جی ماشاءاللہ ممتاز رانی ممتاز رانی اصغر علی قصائی چلے جی بس پورے ہو گئے سب نے انعام مل ہو رہے ہیں جی ماشاءاللہ جی مبارک ہوئے بھائی انشاءاللہ سرکار دے ملاد دا صدقہ انشاءاللہ اگلی دفعہ جے میرے رب نے منظور ہویا تے ایتھے عمرے دی ٹکٹ ہوئے گی انشاءاللہ تسی دعا کرنی ہے دعا کرو گے اللہ سبب پیدا فرمائے تے انشاءاللہ ایتھے عمرے دی ٹکٹ نکلے گی انشاءاللہ اللہ تعالی سانو سارا نو سرکار دے روزے دا دیدار تے حضور دے روزے دی حاضری نصیب عطا فرمائے چلو جی سارے دوست صاحب بیٹھ کے دعا کرنے ہیں اس تو بعد انشاءاللہ لنگر پاک ہو بیٹھ جائے ایک دفعہ عالم شریف دین تفسر اخلاص اول دروش پڑھ کے بسم اللہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ علیہ وسلم محمد و علیہ وآلہ وآصحابہ سیدنا محمد و بارک وسلم صلی اللہ علیہ وسلم اللہم ربنا آتینا فی الدنیا حسنت و فی الآخرت حسنت و قنا عذاب النار ربنا و تقبل دعائی ربنا اغفر لی والوالدی جی ولی المؤمنین یوم یقوم الحساب اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی اللہم آئنی علی ذکرکا و شکرکا و حسن عبادتک اے پروردگار عالم ہم تیری ذات کا کروڑوں ہاں شکر ادا کرتے ہیں کہ یہ تیرا خاص فضل و کرم ہے کہ جو تو نے ہم گنہگاروں پر فرمایا ہے ہم اس لائق نہیں تھے جس لائق تو نے بنایا ہے رب ذوالجلال ہمیں اپنا ذکر اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے ذکر ہم سب کو جتنے بھی دوست احباب آئے انہوں نے کیا ان اہل محلہ نے دوستوں نے ان سرکار کے عاشقوں اور دیوانوں نے جھوم جھوم کر محبت کا سر سنا مولا ان کا سننا ہمارا پڑھنا اپنی بارگاہ میں ان کو قبول و وضو فرما کر ہم سب کے تمام صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دے رب العالمین اور ہم سب پر راضی ہو جا اور آئندہ گناہوں سے ہم سب کو بچنے کی ہمت دا کر اور پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کے نلانا برکسن کے سیاہ لوگ لالے میں حیا نصیب عطا فرما رب ذوالجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نلانا برکت صدقے سے اس محفل میلاد کے اندر جتنے بھی دوست احباب جہاں کہیں سے بھی آئے سب کی جھولیوں کو اپنی رحمتوں سے برکتوں سے بھر دے مولا جو جو بھی آس لے کے آیا کوئی مدینہ شریف کی آس لے کے آیا کوئی گھر کی آس لے کے آیا کوئی اولاد کی آس لے کے آیا کوئی کاروبار کی آس لے کے آیا کوئی بیماری کی آس لے کے مولا جو جو بھی اپنی تمنا آرزو لے کے مولا صدقہ بندہ پاک کا سب کی آرزو کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما کر سب کی جھولیوں کو رحمتوں سے برکتوں سے بھر دے رب ذوالجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نلانے برکت صدقے سے اس اہل محلہ پر اس گلی کے اندر اپنا خاص کرم و فضل فرما یا رب العالمین جتنے بھی دوست احباب مل کر اس محفل کو سجایا اس گلی کو سجایا خوبصورت بنایا یا رب جس طرح انہیں تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کے میلاد کو خوبصورت بنایا سجایا یا رب ذوالجلال ان دوستوں کے گھروں کو اسی طرح خوبصورت بنا اور خوبصورت سجا
رب الزلجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نالانہ برکت سے بالخصوص چچا منظور صاحب انہوں نے جو محفل کا اہتمام کیا اللہ العالمین بڑی محبت کے ساتھ جتنا بھی خرچ کیا ان کا کرنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما کر ان کے مال جان اولاد میں برکت عطا فرما کریم آقا صلی اللہ علیہ وسلم کے نالانہ برکت سے جو انہوں نے نیت کی مولا ہمارا یہ ایمان ہے ہمارا یہ عقیدہ ہے جو مصطفیٰ کے نام پر جو خرچ کرتا ہے اس کو ایک نہیں بلکہ ڈبل ملتا ہے رب الزلجلال اب جو نیت کی عمرے کی اگلے سال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے خاص کرم فضل فرمائے یا اللہ خلال یہاں عمرے کی طاقت کی سعادت نصیب عطا فرمانا اس کے لیے اسباب پیدا عطا فرمانا رب الزلجلال پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کے نالان مبارک صدقے سے بالخصوص بالخصوص میرے شاخ کامل میرے حضور پیر مرشد سخی بابا جی سرکار گیارہویں شریف والے مولا آپ بیمار ہیں پندر پاک صدقہ آپ کو صحت ابھی تام زندگی عطا فرما اور آپ کا سایہ ہمارے سروں پر تدار و قیم عطا فرما یا اللہ خلال جو مانگا وہ بھی عطا فرما جو نہیں مانگ سکے ہمارا حق میں بہتر وہ بھی عطا فرما رب الزلجلال ہمارے پڑھنے میں پڑھانے میں بیٹھنے میں اٹھنے میں کوئی بے ادبی ہوئی کوئی گستاخی ہوئی اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نالان برکت صدقے سے مولا تو ہم سب کو معاف فرما دے رب الزلجلال معاف فرما پر ہم سب پر راضی ہو جا مولا ہم سب کو اپنا بنا لے تو ہمارا بن جا اللہ العالمین بالخصوص پیارے بھی علیہ الصلوۃ والسلام پیارے حبیب علیہ الصلوۃ والسلام کے نالانہ مبارک صدقے سے یا اللہ العالمین پندر پاک صدقہ جو انہوں نے دعاؤں واسطے کہا ہے خصوصی دعا بیٹی یا بیٹی کی یا اللہ جس کے پاس اولاد نہیں جس کے لیے دعا کے لیے کہا گیا مولا سونے لجپال نبی کے میلاد کا صدقہ اور حضور کی ولادت با سعادت کا صدقہ جس کے پاس اولاد نہیں مولا اس کو سونے لجپال نبی کے نالانہ مبارک صدقے سے بیٹا یا بیٹی عطا فرما رب الزلجلال بھائی دوست محمد اشفاق بیمار ہیں ان کو پندر پاک صدقہ صحت یابی عطا فرما اور ایک اور باجی بیمار ہے مولا ان کو بھی صحت یابی عطا فرما رب الزلجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نالانے برکت صدقے جتنا جو کچھ بھی پڑھا ہم سب کو نے پڑھا سنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما کر بالخصوص سونے لگ جپال نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں بس کرتے ہیں قبول و منظور فرما کر ہم سب کی دنیا اور آخرت بہتر عطا فرما یا ربی بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر خلق کلہم یا باری تعالی ہم تیری بارگاہ میں عرض کرتے ہیں مولا تو بڑا غفور رحیم ہے مالک قدوس ہے یا اللہ جس طرح یہ ہم ایک چین لے کے چلے ہیں جو ہم نے یہ گاڑی چلائی ہے مولا تیری بارگاہ میں عرض کرتے ہیں مولا تو غفور رحیم ہے اسی چین کو مولا ہم چلے بھی جائیں ہماری آنے والی نسلیں بھی اسی طرح حضور کے میلاد کرتے رہے رب الزلجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نالان برکت صدقے سے اسی مہینے کے اندر انشاءاللہ ہم نے محفل پاک کرنی ہے اس کے لیے ہم سب کے لیے ثواب پیدا فرما اور اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے ذکر کے لیے ہم سب کو بڑھ چڑھ کے حضور کے میلاد کے لیے خرچ کرنے کی توفیق عطا فرما یا اللہ العالمین کئی دوستوں نے دعاؤں واسطے کہا بالخصوص میرے دوست ایک ڈاکٹر صاحب ڈاکٹر وقاص صاحب یا اللہ العالمین ان کے پیپر ہے مولا ان کو ان پیپروں کے اندر کامیابی عطا فرمانا ان کے تمام رشتوں کو صاف عطا فرمانا اور بالخصوص بٹ صاحب ان کی زوجہ محترمہ بیمار ہیں بھائی سہیل صاحب بیمار ہیں مولا ان کو صحت یابی تندرست زندگی عطا فرما یا اللہ العالمین پیارے بھی علیہ الصلوۃ والسلام کے نالان برکت صدقے سے جتنے بھی دوست ہاتھ اٹھا کے بیٹھے مولا تو جانتا ہے وہ تیری بارگاہ میں کیا عرض کر رہے ہیں مولا ہمیں تو مانگنا نہیں آتا اے رب الزلجلال اپنے محبوب صلی اللہ علیہ وسلم کے نالان برکت صدقے سے ہم سب کو بن مانگے عطا فرما دے سب کی جولیوں کو رحمتوں سے برکتوں سے بھر دے مولا سب کے کال جان مال میں برکت عطا فرما سب کی دنیا آخرت بہتر عطا فرما اور ایسے محلہ کو خصوصی یا اللہ العالمین بری نظر سے شریروں کے ساتھ سے آنسوں کے زہر سے ہمیشہ محفوظ فرما صلی اللہ تعالی علی حبیبہ خیر خلق محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین